അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. സ്നേഹമുള്ള ഖാജ ഹദ്റത്ത് മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകൾക്കും അല്ലാഹുവിൻ്റെ അനുഗ്രഹത്താൽ സുഖമെന്ന് കരുതുന്നു. മഗ്‌രിബ് നമസ്കാരത്തിന് ശേഷം നടക്കുന്ന ഈ മജ്‌ലിസിൽ എല്ലാവരും പങ്കുചേരണമെന്നും ഒരുപാട് പുണ്യങ്ങൾ കരസ്ഥമാക്കാൻ കഴിയുന്ന മജ്‌ലിസാണെന്നും നിങ്ങളുടെ ദുനിയാവിലെയും ആഖിറത്തിലെയും വിജയത്തിന് വേണ്ടിയുള്ള അദ്കാറുകളും ദിക്റുകളും സ്വലാത്തുകളും ഖുർആൻ പാരായണവും എല്ലാം ഉൾപ്പെടുത്തിക്കൊണ്ട് നടക്കുന്ന ഈ മജ്‌ലിസ് ഒരു നിലക്കും ഈ അല്പസമയം നിങ്ങൾക്ക് നഷ്ടപ്പെടുകയില്ല എന്ന് അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് മുത്ത് റസൂലുള്ളാഹിയിലേക്ക് നമ്മൾക്ക് ചേരാനും മുത്ത് റസൂലുള്ളാഹിനോട് കൂടെ നാളെ മഹ്ശറായിൽ നമുക്ക് ഒരുമിച്ച് ചേരാനും അള്ളാഹുവിൻ്റെ ലിഖാഹിനെ കാണാനും എല്ലാം നമ്മുടെ മജ്‌ലിസ് കാരണമാകുമെന്ന് വിശ്വസിച്ചുകൊണ്ട് നിങ്ങൾ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുക. നിങ്ങളുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ. എല്ലാ രോഗങ്ങളും പ്രയാസങ്ങളും ദൂരീകരിച്ച് സമാധാനവും സന്തോഷമുള്ള ജീവിതം നയിക്കാൻ നാം എല്ലാവർക്കും അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. പ്രത്യേകം ഇൻഷാ അല്ലാഹ് അതിന് പറ്റിയ അദ്കാറുകളും ദിക്റുകളും സ്വലാത്തുകളുമാണ് നമ്മൾ ഈ മജ്‌ലിസിൽ ചൊല്ലുന്നത്. എല്ലാവരും പങ്കുചേരുക. ഇലാ ഹദ്റത്ത് റൂഹി നബിയിനാ വ ശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ലഖദ് ജാഅകും റസൂലുൻ അൻഫുസികും അസീസും അലൈഹി മാ അനിത്തും ഹരീസും അലൈക്കും മുഅ്മിനീന റഊഫുർ റഹീം. ഇൻ തവല്ലൂ ഫഖുൽ ഹസ്ബിയല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവ അലൈഹി വതവക്കൽതു റബ്ബുൽ അർശിൽ അസീം. ലഖദ് ജാഅകും റസൂലുൻ അൻഫുസികും അസീസും അലൈഹി മാ അനിത്തും ഹരീസും അലൈക്കും മുഅ്മിനീന റഊഫുർ റഹീം. ഇൻ തവല്ലൂ ഫഖുൽ ഹസ്ബിയല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവ അലൈഹി വതവക്കൽതു റബ്ബുൽ അർശിൽ അസീം. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم.
لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله قدرها مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله قدرها مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله قدرها مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله قدرها مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتي ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله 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 إله إلا الله لا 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 إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إله إلا الله لا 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 إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله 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 نور الله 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 نور الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ അല്ലാ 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 നൂറുല്ലാ الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك قدوس يا سلام يا مؤمن يا مؤمن يا عزيز يا جبار يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصبر يا غفار يا غفار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام الحمد لله رب العالمين آمين أنت يوافي نعما يكافي مزيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه سيدنا مولانا محمد റഹീമായ കരുണക്കടലായ റബ്ബേ ഞങ്ങൾ ചെയ്തതിലെല്ലാം മിസ്ലവാദ് ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് മറ്റെല്ലാം മുസ്ലിങ്ങൾ സഹാബത്ത് സുഹദാക്കൾ ഖുലഫാഇ റാഷിദീൻ അസ്റത്തുൽ മുസ്ലിമീൻ ഉമ്മത്തുൽ മുഅ്മിനീൻ ഔലിയാക്കൾ എല്ലാ മഹത്തുക്കളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്യപ്പ സഹോദരങ്ങൾ കുടുംബങ്ങളെല്ലാം ഖബറിലുണ്ട് അല്ലാഹ് അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് അവരുടെ പാപദോഷങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ് അവരൊക്കെ വർഷകീയ ജീവനെ സ്വർഗീയമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ നാളെ ഖബറിലേക്ക് വരേണ്ടവരാ അല്ലാഹ് ഞങ്ങളുടെയും പാപദോഷങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് നിന്റെ മക്കൾ സ്വാലിഹായ അമലുകളാക്കി ഞങ്ങളുടെ എല്ലാ അമലുകളെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ ദൂരീകരിച്ച് സമാധാനം സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത പലരുമുണ്ട് അല്ലാഹ് അവർ ഹലാലായ സകല ആവശ്യങ്ങളും നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് എന്തെല്ലാം പ്രശ്നങ്ങൾ പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ടോ അതെല്ലാം ഇതാ നിന്റെ മുന്നിൽ വെക്കുന്നു അല്ലാഹ് എല്ലാവർക്കും നീ ഫത്വ നൽകണം അല്ലാഹ് വിജയം കൈവരിച്ചവരിൽ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ് പരാജയപ്പെട്ടവരിൽ പെടുത്തി കളയല്ലേ അല്ലാഹ് സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് നീ ഹിദായത്ത് നൽകണേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നന്നാക്കിയുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹുവേ നാളെ മഹ്ശറായി ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്ത് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് നിന്റെ ഇക്കായിനെ കണ്ട് സന്തോഷിക്കാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ് اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل جنة الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا أرحم الراحمين بفضلك صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا رب